جئي جهوليلال. شاديون اچي ويون سائين مڱڻا موج لڳي پئي آ. خاص ڪرڪي اسان سنڌي ماڻهو بنا شادي ڪرائي مڃينداسين نه. اهو لڏون ته اسان کائي ڪري رهنداسين. سٺي ڳالهه آ. پر اتي به اگر جي بريڪ اچي اکشائن جي ته تمام سٺو. پر نه سائين شادي ٿي وڃي شادي ٿي وڃي شادي ٿي وئي. وري هاڻي سائين ڪڇ ۾ ٻار به ته اچين هڪڙو پوء سائين هڪڙو اچي ٿو وڃي پر جهٽ وري سائين ٻي اکشا پيدا ٿي وڃي جوڙو ته ٿيس نه سائين لال سائين کي پڪاريندا جوڙو جوڙو به ٿي ويو وري چوندا سائين هي ٻار جيڪو آهي نه ڳالهائي گهٽ ٿو پهريون وارو بڙيا هوشيار نڪتو آهي هي ٿورو گهٽ ٿو ڳالهائي وري جهاڙ رکائيندس ڳالهائي نٿو وري سائين اهو اهڙو ڳالهائڻ چالو ڪندو جو حيران ڪري ڇڏيندو ماء پيء کي. وري سائين اهو پڪار ڪندا، سائين هي ڇا ڌڪڙ جو اٽو توهان لڳائي موڪليو آهي هن کي ڪي نه ڪانء جي هڏي کارائي موڪلي اٿوس. اکشائن جي پورتي ناهي. ڪڀي ڪسي ڪو مڪمل جهان نهين ملتا، ڪهين زمين تو ڪهين آسمان نهين ملتا. مان دلها دلهن کي خاص ڪرڪي شادي وارن کي لک لک ڪروڙ ڪروڙ واڌايون ٿو ڏيان، نويدن ٿو ڪيان ڇوڪريء کي، ڇوڪرين سان منهنجو نويدن آ، پنهنجو گهر ڇڏي وڃو ٿا ساهورن جي گهر ۾، نشچت نشچت اتي ماحول ٻيو هوندو. توهان جي گهر ۾ جيڪو ماحول آ ان کان الڳ هوندو. ٿورو ٽائيم لڳندو آ. ڌيرج رکجو، پيار رکجو، سس سهري جي شيوا رکجو، ڀاونا رکجو پنهنجي گهر جي. ڇوڪري کي ٿو مان چوان، ڇوڪري پنهنجو گهر، بچپن جا سکيون، متر، ساهيڙيون، پنهنجي ماء پيء کي، ڀينرن کي سڀني کي ڇڏي هوء توهان وٽ اچي ٿي. توهان انهن جي ويچارن جو سمان ڪيو، ان کي پيار، محبت، عزت ان جي گهر وارن کي به ڏيو. شاديء جو جيڪو ٻنڌن آ، اها جيڪا ڏور آ، اها ڏاڍي ڪچي ڌاڳي جي آ. دلها دلهن جي وچ ۾ هوندي آ. هڪڙو شڪ ڏي ته هڪڙو ڍر ڏي. هڪڙو شڪي ته ٻيو ڍر ڏي. ان ڪري اهو ڌاڳو زندگي ڀر بڻيو پيو هوندو، آنند لڳو پيو هوندو. توهان دلها دلهن جي پيار ۾ آشيرواد جي روپ ۾ مان ٻه لائنيون ڳايان ٿو، سويڪار ڪجو. شهنائيون ڪي صدا ڪهه رهي هي، خوشي ڪي مبارڪ گهڙي آ گئي، سرخ جوڙي ۾ سجي چاند سي دلهن، زمين پي فلڪ سي پري آ رهي هي، سات ڦيرون سي بنڌا جنمون ڪا يي بنڌن، پيار سي رب ني بانڌا هي پريت ڪا دامن، سات ڦيرون سي بنڌا جنمون ڪا يي بنڌن، پيار سي رب ني بانڌا هي پريت ڪا دامن، هي نئين رسمين نئين قسمين نئين الجهن، هوٺ هين خاموش ليڪن ڪهه رهي ڌڙڪن، ڌڙڪن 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 تيري ڌڙڪن تيري ڌڙڪن ميري ڌڙڪن. مشڪل اشڪون ڪو ڇپانا لگتا هي مشڪل اشڪون ڪو ڇپانا لگتا هي دلهن ڪا تو دل ديوانا لگتا هي دولهي ڪا سهرا سهانا لگتا هي. سنڌي ڳالهائيندا رهجو سنڌيت کي قائم رکجو جئي جهوليلال.